जादू से लगी दिल और दिमाग पर जंजीरों को तोड़ने के लिए 11 दिन तक सुबह शाम सुने। बिस्मिल्लाह पढ़ के आंखें बंद कर लें और पूरी तवज्जो के साथ इस मुकम्मल दम को सुने। दौराने दम आपकी जो भी कैफियत हो कमेंट सेक्शन के अंदर अपनी कैफियत से जरूर आगाह करें। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर्रहीम मालिकि यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इहदिनस सिरातल मुस्तकीम सिरातल लज़ीना अनअमता अलैहिम गैरिल मग़दूबि अलैहिम वलद्दाल्लीन आमीन। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अलिफ लाम मीम ज़ालिकल किताबु ला रैब फ़ीहि हुदल लिल मुत्तक़ीन الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. أعوذ بالله من الشيطان الرجيم من همزه ونفثه ونفخه. أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم. ومن يدع مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون. وقل رب اغفر وارحم وأنت خير الراحمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فمن كان منكم مريضا أو به أذى من رأسه فمن كان منكم مريضا أو به أذى من رأسه فمن كان منكم مريضا أو به أذى من رأسه فمن كان منكم مريضا أو به أذى من رأسه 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 فمن كان منكم مريضا أو به أذى من رأسه فمن كان منكم مريضا أو به أذى من رأسه فمن كان منكم مريضا أو به أذى من رأسه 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 فمن كان منكم مريضا أو به أذى من رأسه ففدية من صيام أو صدقة أو نسك. بسم الله يفك كل سحر وعقدة في الراس. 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 بسم الله يفك كل سحر وعقدة في الدماغ. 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 اللهم فك كل سلاسل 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 في الدماغ. اللهم أبطل كل سحر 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 في الدماغ.
اللهم أبطل كل سحر في الدماغ. بسم الله يحرق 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 كل سحر في الراس. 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 اللهم أبطل كل سحر في الدماغ. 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 أعوذ بالله من الشيطان الرجيم. قال رب إني بهد العظم مني واشتعل الرأس شيبا. قال رب إني بهد العظم مني واشتعل الرأس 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 شيبا. واشتعل الرأس شيبا. واشتعل الرأس شيبا. واشتعل الرأس شيبا. قال رب إني بهن العظم مني واشتعل الرأس شيبا. أعوذ بالله من الشيطان الرجيم. يصب من فوق رؤوسهم الحميم. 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 بل نقذف بالحق على الباطل فيدمغه فإذا هو زاهق. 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 تدمر كل شيء بأمر ربها. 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 فدمرناها تدميرا. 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 اللهم فك كل سلاسل في الدماغ. اللهم فك كل سلاسل في الدماغ. اللهم فك كل سلاسل في الدماغ.
अल्लाहुम्मा फुक्का कुल्ला सलासिला फिद दिमाग, या अल्लाह दिमाग पे लगी इन जंजीरों को तोड़ दे, रेजा रेजा कर दे। अल्लाहुम्मा फुक्का कुल्ला सलासिला फिद दिमाग, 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 अल्लाहुम्मा अबतिल कुल्ला सिहरिन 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 फिद दिमाग। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله ألا بذكر الله تطمئن القلوب الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله ألا بذكر الله تطمئن القلوب الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله ألا بذكر الله تطمئن القلوب الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله ألا بذكر الله تطمئن القلوب الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله ألا بذكر الله تطمئن القلوب الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله ألا بذكر الله تطمئن القلوب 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 أفلا يتدبرون القرآن أم على قلوب أقفالها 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 اللهم فك كل سلاسل في القلب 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 بسم الله يبطل كل سحر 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 في القلب بسم الله يحرق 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 كل سحر في القلب فإنه نزله على قلبك بإذن الله فإنه نزله على قلبك بإذن الله فإنه نزله على قلبك بإذن الله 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 فإنه نزله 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 على قلبك بإذن الله
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال رب اشرح لي صدري. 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 واحلل عقدة. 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 اللهم احلل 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 عقدة. يفجرونها تفجيرا. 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 أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت وإذا البحار فجرت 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 وإذا القبور بعثرت علمت نفس ما قدمت فأخرت. يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك. كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين كراما كاتبين يعلمون ما تفعلون. إن الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم يصلونها يوم الدين وما هم عنها بغائبين. وما أدراك ما يوم الدين ثم ما أدراك ما يوم الدين يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا السماء انشقت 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 إذا السماء انشقت
إذا السماء شقت إذا السماء شقت إذا السماء شقت وأذنت لربها وحقت وإذا الأرض مدت وألقت ما فيها وتخلت وأذنت لربها وحقت يا أيها الإنسان إنك كادح إلى ربك كدحا فملاقيه فأما من أوتي كتابه بيمينه فسوف يحاسب حسابا يسيرا وينقلب إلى أهله مسرورا وأما من أوتي كتابه وراء ظهره فسوف يدعو ثبورا ويسلى سعيرا إنه كان في أهله مسرورا إنه ظن أن لن يحور بلى إن ربه كان به بصيرا فلا أقسم بالشفق والليل وما غسق والقمر إذا اتسق لتركبن طبقا عن طبق فما لهم لا يؤمنون وإذا قرئ عليهم القرآن لا يسجدون بل الذين كفروا يكذبون والله أعلم بما يوعون فبشرهم بعذاب أليم إلا الذين آمنوا وعملوا الصالحات لهم أجر غير ممنون। आयते सजदा तिलावत की गई है। रुकिया सुनने के बाद तमाम ख़वातीन व हज़रात सजदा लाज़मी कर लें। बिस्मिल्लाह युबतल कुल्लु सिहरिन फिद दिमाग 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 बिस्मिल्लाह युबतल कुल्लु सिहरिन फिद दिमाग। तमाम ख़वातीन व हज़रात बिस्मिल्लाह पढ़ के अपना दायां हाथ अपने सर पे रख लें और बायां हाथ अपने सीने पे रख लें। अल्लाहुम्मा अब्तिल कुल्ला सिहरिन फिद दिमाग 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 अल्लाहुम्मा अब्तिल कुल्ला सिहरिन फिस सद्रि वल क़ल्ब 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 अल्लाहुम्मा फुक्का कुल्ला सलासिल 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 फिस सद्रि वल क़ल्ब। बिस्मिल्लाहि यर्क़ीकुम मिन कुल्लि शैइन युज़ीकुम मिन शर्रि कुल्लि नफ्सिन औ ऐनिन हासिद अल्लाहु यशफ़ीकुम बिस्मिल्लाहि यर्क़ीकुम बिस्मिल्लाहि यर्क़ीकुम मिन कुल्लि शैइन युज़ीकुम मिन शर्रि कुल्लि नफ्सिन औ ऐनिन हासिद अल्लाहु यशफ़ीकुम बिस्मिल्लाहि यर्क़ीकुम बिस्मिल्लाहि यर्क़ीकुम मिन कुल्लि शैइन युज़ीकुम मिन शर्रि कुल्लि नफ्सिन औ ऐनिन हासिद मिन शर्रि कुल्लि नफ्सिन औ ऐनिन हासिद मिन शर्रि कुल्लि नफ्सिन औ ऐनिन हासिद मिन शर्रि कुल्लि नफ्सिन औ ऐनिन حاسد من شر كل نفس أو عين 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 حاسد। अपने हाथों को हटा ले। من شر كل نفس أو عين حاسد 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 الله يشفيكم بسم الله يرقيكم أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيكم وعافيكم أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيكم وعافيكم أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيكم وعافيكم
आफियकुम अस्अलल्लाहल अज़ीम रब्बल अर्शिल अज़ीम अन यशफियकुम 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 आफियकुम। सदक़ल्लाहुल अज़ीम। ने 11 दिन तक सुबह शाम सुनना है इंशाअल्लाह। साथ में आप हजरात नमाज की पाबंदी लाजमी करें, और जब भी आप दम सुने बावुज़ू हो के आंखें बंद करके कोशिश करें हैंड फ्री लगा के पूरी तवज्जो के साथ दम को सुने। अल्लाह ताला आप सबको हमेशा अपने हिफ्ज़ व अमान में रखे। अल्लाह ताला आप सबकी तमाम परेशानियों को दूर फरमा दे। हमेशा आपको जादू जिन्नात नजर बद हासिदीन की हसद से अल्लाह ताला अपनी हिफ्ज़ व अमान में रखे। आमीन या रब्बल आलमीन। सदक़ल्लाहुल अज़ीम।